زمون اساتذہ کرام امام اہل سنت شیخ سرفراز خان صفدر سے نور اللہ مرقد وغیرہ علماء کرام مشایخ فرمائی کم سلی سے قرآن نمخ وڑو قرآن نے اعراض وکو دنیا جوان بیم لنڈ تنگ شی چرتبور تچیدو سکون نملاوی گی دا قبر عذاب بمورت شروع شی قبر بمرباندی را تنگ شی آخرت خوی بیر تباہی بربادی سر مخامخ دے رب فرمائی ومن فإن له معیشتا زنکا ونحشره یوم القیامت آما قیامت پورز بیڑون را پاسو ما قال رب لما حسرتنی آما دیبوی رب العالمین مخ دنیا کی لیدل کتل کولا زدی ولڑون را پاسو ولما قال کذالک اتلک آیاتنا دغرنگی زمان کتاب تا ترغلو دغرنگی زمان پیغام تا ترغلو دغسی زمان دستور تا ترہ لے گلو جوان طریق جوان تیرولو دستور میں در ترہ لے گلو فنسیتها تاغ زمان کتاب غیر کڑو زمان کتاب دشات غرزولو وکذالک اليوم تنسا نن روز معاملہ بستا سرم دغرنگی کئی تنگ جتاما دا کتاب سرطا معاملہ کڑیوا نن روز بستا سرم دغسی معاملہ کئی نن با درہم پا نظر تا تنکتے کئی نن با اغسطا امداد نکولے کئی نن با جہنم پلارا باندے سیر جہنم تورجی اللہ تی منتہ امان رہی مارس کو محترم مارس کو محترم کمو قومون چا قرآن راواغستو قرآن دخپلو سینو سر ولگو قرآن ازدکو پدغ قرآن باندی عمل وکو ماوی درب دا طرف نے اعلان دے ان نبی علیہ السلام فرمائی ان اللہ یرفع بحاظ الكتاب اقواما اللہ دا دی کتاب پا ذریع سر دیر قومون تا عزت ورکے دیر قومون اچھتائی ویزو بہی آخرین دیر قومون زلیلکی دیر قومون پستائی ترسائی توجہ غوارم محترمو ہم دغا قرآن دے چکل صحابہ کرام راواغستو رضی اللہ عنہم اجمعین نخپلو سینو سر ولگو ہم دغا قرآن مجیدو صحابہ کرام دغا قرآن ازدکو صحابہ پخپل جون کے دغا قرآن عملی راوستو ماوی ہم اق صحابہ کرامو مشرق مغرب شمال جنوب باندی بادشاہت کو ماوی اق صحابہ دا قیسر کسرا بادشاہتونا ناوی خپو ترالا ماوی ہم اق صحابہ ہم اق صحابہ کلچ بزنگل کی روان دی سفر کئی ماوید عبداللہ ابن عمر رضی اللہ عنہ ہماری روایت ہے نبی علیہ السلام صحابہ زنگل کی سفر کئی عبداللہ ابن عمر رضی اللہ عنہ اعلان کئی وہ اید زنگل زناولو تاؤستری بتائی نند نبی علیہ السلام دا غلامانو قافلتی رہی نند قرآن والاو قافلتی رہی خبردار چیدن تاسو دیو تا تکلیف ورون رسوئی روایاتو کی رازی صحابہ کرام ادسو التر زنگل زمری رالا ارد گر اگوی کیناستا ادغ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین داوی دا سوکی دا پارا ولارلی داوی دا حفاظت دا پارا ولارلی داوی دا دفاع دا پارا ولارلی ماوی کلچ قرآن راواغسو فاق قرآن باندی عمل وکو اگر قرآن ازدکو زنگل پا زناورو باندی بادشاہت کئی ماوی اگر صحابو ماوی نن لارشا مدینہ منوری خلق گواہ دی عمر فاروق رضی اللہ تعالیٰ دور دے عمر رضی اللہ تعالیٰ دور دے مدینہ منوری کی زلزلہ رالا عمر فاروق رضی اللہ تعالیٰ پہنچا تکڑا زمکے وربان دی دغسی اوہلا اور توی ولی خوزے گے ولی عمر پتا باندی عدل ندینا پسکڑے ماوی مدینی منوری خلق گواہ دی نن لارشی دا مدینی والا نتبوسو کئی ترنن پوری بیا پا مدینہ منوری کی زلزلہ ندر آگلے ماوی دا شام سمندر گواہ دی دا شام مسلمانان گواہ دی دا شام سمندر تا عمر فاروق رضی اللہ تعالیٰ خط لے گے دا عمر خط دا شام سمندر تا ورزی اور توی اوخ سمندرہ کہ اللہ پا حکم باندی چلے گے روان اسے گا کہ اللہ پا حکم نہ چلے گے ستا منگ ضرورت نشترے ماوینن لارشا دا عمر خط سمندر تور غلے دے ترنن پوری دا شام خلق گواہ دی ترنن پوری دا شام سمندر ندے ودرے دے ماوی دغد نبی علیہ السلام صحابو چکل قرآن دا سینے سرو لگو خور کل قرآن خپل کو ماوی مشرق مغرب والا شمال جنوب والا باندی اگوی بادشاہت کو